بات ہے گل تمی اجے وی ہاں نہیں ٹھرا اجے وی ہاں نہیں ٹھرا تہاڈا میرے اللہ جی اجے مجمع ڈھیلا ملے تے سڈنا ہی رب کو اوندے بیا کے کرنا پڑ یا کون مدد کرن دے ماشو خان صاحب بسم اللہ ہے گر تمی بینی حسابم گر تمی بینی حسابم نہ گزیر از نگاہ مصطفیٰ پنہا بگیر گر تمی بینی گر تمی بینی گر تمی بینی گر تمی بینی اللہ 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 گر تمی بینی حسابم نہ گزری گر تمی بینی حسابم نہ گزری از نگاہ مصطفیٰ پنہا بگیر منم ادنا ثنا خان محمد غلام از غلامان محمد محمد حامد و حمد خداوند محمد حامد و حمد محمد حامد و یہ بندہ کیڑا بندہ ہے بندہ کیڑا بندہ ہے کو میرے واسطے نہ پینے میری جھولی مدینے لگی ہوئی ہے اپنے واسطے بے شک ودا پینے میرے واسطے نہ پینے لانگا دے ڈیرے دے نوکر دی ٹورے بختیاریاں دے ڈیرے دے نوکر دی ٹورے جڑا رسول دے نوکر ہے جڑا رسول دے دردا منگتا ہے وہ فقیر ہے اچھی سبحان اللہ کے سو رسول ویسن تا کوئی نہیں مہربانی ناراض تے نہیں تھی گئے ہندی گل منم ادنا ثنا خان محمد غلام از غلامان محمد محمد حامد و حمد خداوند کیا بات محمد حامد و حمد خداوند خدا اے ما ثنا خان ایل اسٹیج پوری توجہ محمد محمد الذی یحمد حمدا محمد محمد ہست مہمان خداوند محمد ہست مہمان خداوند دو عالم ہست مہمان محمد محمد کوئی نہ کہ سبحان اللہ دی مرضی دی گل ہے گل تے مگ گئی ہے نا محمد ہست مہمان خداوند دو عالم ہست مہمان محمد تالے میری صاحب تمامی تمامی انبیاء نمک خوردن از خان محمد نہ تنہا ہست جامی نات خانش خدا ما ثنا خان محمد نعرہ تکبیر نعرہ
رسالت نعره هادي آستان علی مهرباشی ما سنا خانی محمد جی کچھ نہ کہ معصوم لوگ ہیں انہاں دی سبحان اللہ دے صدقے سارے بیڑے پار ہوسن اقصو شفقت رسول فارسی تے علماء مشائخ تے پڑھے لکھے تے تسی سارے پڑھے لکھے ہوئے ایک شعر سریکی سناواں جا سریکی شعر سناواں جا ذکر حضور دا چلدا راسی واہ واہ سریکی شعر ہے قاری خورشید الحسن صاحب بھائی شکور خان جی صاحب ذکر حضور دا یہ سرکی ماشرف یا صاحب بسم اللہ بڑی دیر کر دی مہربان تھے آتے ذکر حضور دا